السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہاں ڈاکٹر محمد عباس کھروالا، تساں ݙیہدے پئے وے کے ٹی وی نیوز۔ اڄ اساں موجود ہیسے علی پور، علی پور ضلع مظفر گڑھ دی تحصیل ہے علی پور۔ تے اے تقریباً مظفر گڑھ توں اے 60-70 کلومیٹر سائیڈ تے تھئی ویندی ہے۔ تے اتھاں کر علی پور دے میں ݙسیساں کہ علی پور جیڑھا ہے اناراں دی وجہ توں مشہور ہے، کہ اے شہر جیڑھا ہے اناراں دی وجہ توں مشہور ہے۔ تے ہیں ٹائم اساں موجود ہیسے کالا چوک، ایویں عام زبان دے وچ آکھدن، اصل لفظ جیڑھا ہے اے کالج چوک۔ اساں اے تساں ݙیہدے پئے ہوسو منظر، اے کالج چوک جیڑھا کہ مظفر گڑھ روڈ چوک ہے۔ تے اتھاں علی پور دے وچ، علی پور کوں وی تعلیم دا درسگاہ شہر قرار ݙتا ڳئے کہ اتھاں جیویں کہ راشد منہاس سکول تھی ڳیا، السلیم تھی ڳیا، ممتاز میرٹ، اتھاں کر دور دراز توں پنجاب دے اور سندھ توں اتھاں طالب علم رہائش پذیر ہوندن۔ تے اے علی پور جیڑھا ہے اناراں دی وجہ توں مشہور ہے تے تعلیم دا درسگاہ ہے کہ سابقہ ضلع مظفر گڑھ تعلیم دا درسگاہ، ہݨ اوندی مظفر گڑھ دی تحصیل علی پور تعلیم دا درسگاہ۔ اتھاں کر سٹوڈنٹ موجود ہن۔ بھائی، السلام علیکم بھائی جان۔ بھائی جان، اتھاں کیڑھے ادارے پڑھدے وے تساں؟ Degree college. Degree college دے وچ۔ اچھا، اے علی پور کوں تعلیم دا درسگاہ قرار ݙتا ڳئے کہ اتھاں کر دور دراز توں طالب علم پڑھݨ آندے۔ تے اتھاں کر کیویں توں ایں سلسلے دے وچ تساں ساکوں ݙسیسو کہ تعلیمی قابلیت اتھاں کر کیوں دور دور توں لوگ پڑھݨ آندے؟ جی جی، تاں بچے دا آکھݨ ہے کہ اتھاں کر ہاسٹل ہے، ٻہوں دور دور توں رہائش پذیر ہن بچے، تے اتھاں بہت محنتی اساتذہ کرام ہن۔ سابقہ او مظفر گڑھ دے وچ بہت بڑیاں بڑیاں اکیڈمی دے وچ پڑھیندے رہ ڳئے ہن۔ تے اور اتھاں کر علی پور دا میں محل وقوع ݙسیساں کہ اتھوں دے با اخلاق تے باشعور اتھاں بندے رہندن، ماشاءاللہ خوش اخلاق لوگ ہن۔ تے اے اور اتھاں سرائیکی خطہ آباد ہے اور علی پور دے نال 10 کلومیٹر دے فاصلے دے اتے پنج نند، جیڑھا کہ پنج نند لڳدے، ہیڈ پنج نند جیکوں آکھیا ڳئے، جتھاں پنج دریا، دریائے چناب تے راوی تے پنج دریا دا ہک ہیڈ ہے، پنج نند ہیڈ۔ تے اے اور علی پور دے دریائی ایریے دا ہک خطے دا شہر ہے۔ تے ایں دریائی خطے دے نال نال ہک سیت پور، سیت پور ہک ایسا شہر ہے، علی پور کوں نزدیک سیت پور لڳدے۔ سیت پور ہک ایسا شہر ہے جتھاں کر سارے دریاویں دا یعنی کہ پاݨی دا مرکز ہے سیت پور شہر۔ جی، اساں اے پچھدے سے، چاچا وکیل صاحب اتھاں موجود ہن کہ انہیں کنے پچھوں کہ علی پور دے اناریں دے بارے۔ چاچا سئیں، علی پور دے انار کیوں مشہور ہن؟ علی پور دے انار سئیں ایویں مشہور ہن، اے علاقہ جیڑھا اپݨا علی پور دا ہے نا، جی جی۔ اے پہلی گھڑی کنوں اے ہندی بہت دور دور توں ہی جی جی۔ ہندی تعریف ہے۔ ہاں، دور دور توں ہی پر، بالکل۔ کراچی توں ہی، لاہور توں ہی، اے لاہور ہی اتھوں دا مال ویندے علی پور دا، کراچی علی پور دا ویندے، بڑی بڑی دور توں ہی ویندے۔ صحیح۔ اچھا، اے بڑا مٹھا انار ہے، بڑا فرسٹ کلاس انار ہے، ہندی بہت تعریف کریندے، جتھاں جتھاں اے انار ویندے۔ اور اے پاکستان دے وچ ایہو سواں مٹھا انار میݙے خیال ہے موجود کائنی، پیوند کاری تاں ہے۔ جی ہاں، جی ہاں، ہی پیوند کاری ہیں توں کلمہ گھن ڳئن کہ او ٻئی جگہ ہک زمین دا جیویں ہک فرق ہوندے۔ جی ہاں، جی ہاں۔ کہ پاݨی اتھاں مٹھا ہے، اے علی پور دریا دے کنارے تے شہر ہے، مٹھا پاݨی ہے۔ جی ہاں، جی ہاں۔ تے باغات وی ہن تے اتھاں انار دی پیداوار کافی تھئی ویندی ہے علی پور دے وچ۔ بالکل، بالکل۔ ہور ٻئے علاقے دے ویندے ایہو جی چس تے ایہو جیہا ذائقہ ٻئے علاقے دی زمین دا کائنا ہوسی جیڑھا اتھے علی پور دے انار دی جیڑھا مزہ ہے، او ٻئے علاقے دے وچ کائنا ہوسی۔ بالکل۔ کہ اگر اے ٻئے علاقے دے وچ اتھوں کر قلم کاری کر وی ڳن، تاں اے مزہ کائنی، کیونکہ ایں دھرتی دا ہک مزہ اپݨا ہے۔ مزہ ہے۔ اپݨا ہے کہ اللہ دی قدرت دے کم ہن کہ ہر دھرتی دا جیویں جیویں پیداوار، کتھائیں فرض کیتا کہ کماد دی فصل ہوندی ہے، کتھائیں کپاہ دی، جی، جی۔ یا کوئی درخت ایسا ہوندے کہ اے ہݨ پھلدار پودا جیڑھا علی پور اناریں دے لحاظ دے اتے مشہور ہے۔ مشہور ہے، بالکل۔ جی۔ جی ناظرین۔